ما چې ځمکه واغستله چې ځمکه مې واغستله لاړم کور ته دننه شوم جانماز مې خور کو مې الله ستا نه مې غوښتې ده ستا د قرآن د تعلیم لپاره مې غوښتې ده الله لاس کې سپاره تا راکړې نور دې نه دی راکړی رنبې دې نه دی راکړی پلاس دې نه دی راکړی سټک دې نه دی راکړی چړۍ دې نه دی راکړی الله پلاس کې پیشکش نه دی راکړی د جم کوډاره دې نه دی راکړی الله پلاس کې تا سپاره راکړلا جماعت ته دې بوتلم اللہ میری کتاب لاس کے راکھو مدرسی سے نہیں بولتما اللہ مدرسی سے نہیں وابستہ کروا اللہ کو وقت میں کی رنوا دیرک پیالا اللہ تصر بھی پٹھے دو پٹھے دراکو اللہ جماعت سے نہیں وابستہ کروا اللہ منبر و محراب سے نہیں وابستہ کروا اللہ میرے گھر میں طالبان میں ریوز و دبن سے نڑا استعمال کرنے کے ہوئی اللہ اس کو کنی گیری کی سپیل کو لگے گا خدای ماں مختلہ ستانا من مرون پارا میں مختلہ بچانا میں مختلہ اللہ نیشم واپس کو لے اللہ شرمیگم چو واپس کو لے اللہ سبیلتیگم چو واپس کو لے اللہ رسواتیگم چو واپس کو لے خدای زمان دا پختنو غیرت تعلق برداشت گئی کہ اسے واقع ہوئے واپس کے اگر تزان پنی واپس کو لے بلی اخکاری اللہ چو واپس کو زان نتا بلی اخکاری وہ خدای یو کارو کا کستانی خوخا تیزو بارے اللہ دی مالک طریق توا چوا چراشی دروازہ راتا ہوتا کئی اور آپ کوئی جو استاد نازمہ کا نگم لڑکڑے بنی در ممباس صرف داغن احمید اللہ جھوٹا وقت انداز ہمارے بارے کارتی دی اللہ بزدہ بنی ہوئے اللہ جنب نکو اللہ شکوان نکو اللہ خدانم نکو خدای خکوان مسکون زشر میں گما اللہ دنی سپینو نکو لاج اساتا بس چکلم پیتا کی خودلا ناغ وقت کم سودا دیو جنب کڑا او چکلم ناب تول کو نپدرینیم جنب ہمانی پیتا ادرے دلا او دا بل طرف ہمیں دا بل چکم نے چکر پسل چونی ملیشی دا بے کچکو و چکل دا استاس کو جماعت کی ادری گی او ورطوئی چے دا طالبانو دا پارا چاندہ پکار دا قسم دے دزوئی جتنم دا دیر دے امتحان خبر ہے کاری سے برا سرہ دے ستاس دیکھلی کہ انہیں جماعت کی ادری جماعت زگر مان سکے او یو جماعت کی ادری جماعت اور چاندہ و اختلا اخل کو تنویر خلقو مدرسی لمزمک آگستیلا اغزمک باغ وقت کی من یوں جنوب آگستیلا اس تقریباً کی نشتب جنوب ترسے دلیلا لا پیسید دن اخلاصی کری چون ریدلو چون جمعہ کرو و چلو نیا رسما پخیر 200 روپے چاندرہ کنورا بول نشے استقبل سو چکا چو سڑے قدری کی او اغخل کو تو یہ خلقو دا قرآن دا طالب دا پارا دا اللہ دا نبی دا منو دا پارا دا محمد رسول اللہ دا منو دا پارا راجر امام تانا چندہ وارما مدرسے کے طالبانوں تو ترکیب کے مدرسے کے طالبانوں باندی نہارا دا طالبانوں دنور انتظام نشتا تو جنی کی دنور دلگی گرمے کی وقت حوالے لگی یخدے دلاسا ان تکلیف دے گرمے دلاسا ان تکلیف دے سنت سواق نرا گلے سنت باجون نرا گلے سنت چیرا نرا گلے سنت باڑی نرا گلے سنت پخور نرا گلے سنت دن نرا گلے سنت ممند نرا گلے سنت ویچنے نرا گلے سنت یو علاقینا سنت بڑی علاقینا اور زمین سے تندلا استاذ زمین سے تندلی جماعت کی ادری کے لیے خلق کی خبی کے لیے جدا جماعت میں واری اور یا شاہ تالان دی کمیٹس کی وقت خلق کوئی کی زمین سے تندو منقدی مدرسی در پار خلق کو دعوت کرکو روزانہ کو بنیاد مان زمین ویڈیو گانے شیئر کی شاکرہ کا چالی کلی کھور کو چالی کلی پنیبا میں چکر میں خلقہ روزانے لوان کرے سوک یوسا سوک بلسا سوک کوئی اللہ نبی لگا اے مسلمانہ زخد اللہ نے یریگما اللہ نے یریگما دا اللہ نے تم نے یقین اور بروسہ دا کہ اللہ نے مانی پردہ چونی دا زمان عملی پل ساکھنے دے اللہ پاک پر زمان نے پردہ چی خلطان نے یریگم دخویل دن میں یریگم سنگا خلطان نے یریگم تارا کی سنگ لیدری اور تارا کسی جمع رئیس کرا کسر دن چرادہ کی طرح سرا یہ زیرہ تو خیا چما یو خیانت کرے رافیو خیا یو زیرہ تو خیا چما رسول ہوئے بخبر بچو لگوئے یو زیرہ تو خیا چما خیانت کرے دے نماری دا اللہ قصاد قسم ہوئی چے توستا ملو جنگیرہ پیدا شو یو دیشی ما تا مخامخ کی فما یورو پیدا سے ثابت ہوئے خوب
باوجود تارا پس جبر اشتدا او اللہ رب العزت چاہتا سما ہر سما معلوم دی السر عنده علانیہ سچ پٹ چاہتا احکارلی یعلم خائنة الاعین دستر خیانت بھی وقت معلوم دے بیان ما فی الصدور دستر خیانت بھی وقت معلوم دے رسیدی خیانت بھی وقت معلوم دے زبائی عزت مندو اگا اللہ واپس یورزم چکم دے زبائی عزت مندو دا سے اولکل لکرا سنتے تکے حساب کتاب باغل ورکو مالک میں اگر پیدا کرے اگر ماں وال میں داغم بلون باندے داغل میں منون پارے بارن دے حساب کتاب حقدار اللہ نے چنان تپوس کی اگر آنے نکی اگر آبانی پردہ چی ترس کما خوڑی دی تیرا پس لکے تڑے تو سلمان اور سو تیرا پس کری بچار بچی تجی قرآن خیمہ بچار بچی چی اللہ سر تعلق جوڑا والا گرزو اے مسلمانان انہوں دا دا مدرسی استازان دا دیر قربانی ورکے زکل ناکل دی اخپل طالبان سر گپ لگو ما ورطیم چاندہ اخپل سنگ کار چاندہ دیر سخ کار بازار کی اتری دل چاندہ اخپل دیر سخ کار دے سوال کول دیر سخ کار دے